منی چک اسکول ءَ نیایگا ایں، غیر حاضریں۔ بس تو چٹتگے، من آئی ءَ وت راہی ءَ رہینگوں۔ شریں کہ تو منا حال دا، تئی باز مہربانی۔ تئی چک کجا ایں؟ اسکول ءَ شتا۔ تو دروگ بندگا ئے، کجا اسکول ءَ شتا؟ انوں پون نیاتکا کہ اسکول نیایگا ایں، غیر حاضریں؟ اچھا، منی کرا گوشی ما اسکول ءَ روگا، ما 100 200 کلدار دا شو اسکول ءَ۔ تو راست گوشے، منا وتارا چیزے کنگی، چو مبیت کہ منی چک زوال ببیت و ہرابیں سوسائٹی ءَ بکپی۔ من رویں چارنی۔ اگاں تو دی لٹ و کٹی نہ کنے، منا دل نبی۔ ایشی ءَ چہ صاف ظاہریں منی چک برباد تو کتا، تئی زیادہ مہر و محبتاں۔ منی دستا بکپی، من ایشی ءَ انچیں شماتے بجیں گبا، گبی سور بتری۔ تئی زیادہ محبتاں منی چک گنوک کتا۔ ہاں، دوست، چی چارگائے؟ ما چے کنگائے؟ ما بلوچی گانا گوش دارگائے۔ اے بلوچی فلم آن تو چارگائے تے، ما کوریاں، اے سلی فلم نہ تے شما چارگائے تے۔ شما ہم صبح زر پچ گرے کائے کہ ما وانگا رویں، شما ذہن ہمیں کوانی فلم آڈالی نہ بنتا، شما آڈالی فلم چارے۔ ناکو، ما بلوچی فلم چارگائیں دا، ما دگہ ہچ نہ چارگائیں ہرابیں۔ اے بلوچی فلم تو چارگائے تے تو گپ زانتے، ما کوریاں، ما نو وان نیتاں۔ ما 200-200 کلدار ترا صبح سرا دیگانا کہ تو اسکول روے، پروٹی گرے، سمبوسری گرے، ورے، تو بزاں خرابیں فلم شے ما کنگائے و تی ذہن اتکا بنے بنتا۔ بلوچی فلم مردم لوگا نہ چاری، بلوچی فلم مردم بازاریا چاری، ادا کہ جنگلا ڈھمپگانی سرا نیندی بلوچی فلم چاری۔ تو دروگ چیا بندے؟ تو منا بگوش، ای تو کئی کمپیوٹر ما کتگ بگوش۔ بے من سیدھے سرا۔ بے من۔ بچہ تو نہ تچے، تو برباد کتا منی چک، منی چک چشینے نہ بوتا، تئی وجہ بربادیں۔ سلیں فلم ما کنے و چارے، ہمائی کہ تئی ہمبراہیں تو منی چکوں پیٹینتا، نہ وانگیا رو، نہ دگہ کارے کنتیں۔ سجہیں روچاں ڈھمپگانی پشتا منی چکا زورے کائے۔ تو بگوش، ترا کاں پیٹیں تئی سلی فلم تو کئی کر زور کا بے من؟ ابا تو گورجیگا لد متر گوشنی متر اشی، تی گورجیگا لد تو بے من۔ من رفیق کے کمپیوٹر زورتگا۔ ای رفیق کے کمپیوٹر شما زورتگا، ہاں؟ کہ شمارا رفیق کی پیٹین گئے، رفیق تے کے کار دندا نی، ہمیں سلی فلم شما موبائل ما کا، پہ 4 کلدارے واسطہ شمارا پیٹین تگے، شما ذہنی واش کتا۔ ای رفیق کا نگبت دگہ کار و دندا نی، سلی کمپیوٹری پچ کتا، سلی فلم دا مردماں نگبت سجے ماحول گند کتا، گو سلی فلمانی دیاگا۔ ما کائیں ہمودا تر رفیق تر دردی میچینی نگبت۔ بچہ رفیق، ای کار و دنداں کہ توئی کنگا ہے؟ من زانا چی کتا؟ من زانا چی کتا؟ وترا صحیح نہ کتا۔ تو ہرابیں فلم منی چکے موبائل چیا ما کتا؟ اے منی کاروبار ایں، منی بزنس ایں۔ من شر زانی تی بزنس ءَ۔ تو ہرابیں فلم ما کنے دیئے و بزاں تی بزنس ہمشی۔ منی واجہ، ما اندا گانا شر شر ما کئی بلوچی و شریں شریں بلوچی تامر ما کئی، ترا ہر کسا گوشتا دروگ بندی۔ اے کنانی سر ءَ نندگ، اے جنگل ءَ نندگ، اے بلوچی موبائل ءَ چارگ ءَ نہ اے۔ اگاں اے بچاراں، گڑا بازار ءَ ننداں چاراں، اے حتماً خرابیں چیزاں کہ اے نشتگاں جنگل ءَ و کنانی سر ءَ نشتگاں چارگاں، اے شریں فلم نہ رفیق۔ بازار ءَ کجا گانا گوشدارگ بی ہو فلم چارگ بی؟ ایشی ءَ گوشدارگ و چارگ ءَ خاموش ءُ سکونی جاگہے لوٹی واجہ۔ من ترا گوشگاناں وتی کمپیوٹر ءَ چہ ہرابیں فلم و فوٹواں درستاں ڈیلیٹ کن، ورنہ شر نبی۔ نہ، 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 ما اشا چتو در کئیں؟ اے منی کاربار ایں، ما اشا در کئیں؟ ترا جواب ایں۔ تو بزاں اشاں در نہ کنے چہ کمپیوٹر ءَ؟ اناں، ما اشا در نہ کئیں۔ ما اشاں در بکئیں چی مگسک بجیں؟ ما روچی 1000، 2000 کلدار شمے سرا کمائی کنگا، 2000 کلدار گرگا، ما اشا در بکئیں چی اشکا بنندی؟ ہاں، نوں تو راہ آتکے، تو چیا اے کاروبار کنگائے؟ ترا چہ کاریں؟ زن منی کرا تئی چک مئے مزوری دگہ کمپیوٹر والا نہ دا؟ تو منا چیا کاروبار نیلے؟ منی سرا بہتا کپتگے، یک غریبی ما۔ اے دگرا کمپیوٹر نی، برو ہمایا بگوش، ہما چم پیش دار۔ ایشی چی صاف ظاہر ہے کہ تو فلم دیگا ہے۔ ڈیلیٹ کن من ترا گوشیں، ورنا شر نبی، من ترا ہچی شماتے جن کہ تی گپ سور سور بتری۔ شریں، منی ڈیلیٹ کن تی دیما انوں میں جندا مکوش۔ اشی ڈیلیٹ کتاں۔ دروگ بندے، تو ڈیلیٹ نہ کتگاں۔ من کہ ڈیلیٹ نہ کتگاں، تو بیا وتی پٹ ڈیلیٹ کن۔ ما زانی تو کجا کونا چے داتگاں۔ تو چونیں انسانے ئے؟ ترا باور نہ کن، تو وت بیا پٹی بچاری۔ پادا، پادا ما چاری۔ جا آ فولڈر نیمگا مرو، آ الگی فولڈر یا ہچ مان نی۔ چپ، ہچ مگو، بس کن۔ ہو، ہو، چو فلم۔ دیستن تو؟ واجہ منا معاف کن، مرچیگا چہ پد ہرابیں فلم فوٹو تئی چکا من ندئیں۔ منی چکا انا، مرچیگا بعد کس ہرابیں فلم فوٹو مدے۔ نوکیں نسل درت و برباد کتا۔ بیچارہ، تو منا گپت کنے؟ تو یک فولڈرے ڈیلیٹ کتا، شہ دگہ 10 فولڈر ہنگا ما ہرابیں فلماں۔ گبی میں سور ترینت وسر وا دست ہرا نہ رسی، کرگا پالام کن۔ اے رفیق کی، رفیق کمپیوٹر والا تو گپت کنے؟ شہ ہزار ہنر و ہیلا گوں۔ گڑا شہ لہتے بیکاریں فلم ما کن۔